كله ولك الشكر كله ولك المن كله وإليه يرجع الأمر كله. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا راد لما قضيت ولا ينفع ذا الجد منك الجد. اللهم لك الحمد أنت نور السماوات والأرض ولك الحمد أنت ملك السماوات والأرض ولك الحمد أنت قيم السماوات والأرض ولك الحمد أنت قيام السماوات والأرض ولك الحمد أنت حق وطاعتك حق والجنة حق والنار حق والساعة حق والنبيون حق ومحمد صلى الله عليه وسلم حق. لك أسلمنا وبك آمنا وعليك توكلنا وإليك أنبنا وإليك حاكمنا. اغفر لنا ما قدمنا وما أخرنا أنت المقدم وأنت المؤخر أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت يا مغيث أغثنا يا مغيث أغثنا يا إلهنا يا إلهنا يا إلهنا. اللهم اغفر لأمة محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة محمد صلى الله عليه وسلم. اللهم اهد أمة محمد صلى الله عليه وسلم. اللهم اهد أمة محمد صلى الله عليه وسلم. اللهم عاف أمة محمد صلى الله عليه وسلم. اللهم اعف عن أمة محمد صلى الله عليه وسلم. اللهم اشف أمة محمد صلى الله عليه وسلم. اللهم اصلح أمة محمد صلى الله عليه وسلم. اللهم تبارك أمة محمد صلى الله عليه وسلم. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم. ونعوذ بك من شر ما استعاذ منه نبيك سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم. وأنت المستعان وعليك البلاغ ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار برحمتك يا عزيز يا الله يا رب العالمين. اللهم إنا عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نعوذ بك من جهل البلاء وسوء القضاء وبلد الشقاء وشماتة الأعداء. اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نعمتك وجميع سخطك. اللهم إنا نعوذ بك من الكفر والشرك والحرم والنفاق وأوامر الرزق والخزي في الدنيا والآخرة. اللهم إنا نسألك الجنة والفردوس. اللهم إنا نسألك
جنة الفردوس اللهم إنا نسألك جنة الفردوس اللهم ارزقنا زيارة المسجد الحرام اللهم ارزقنا زيارة المسجد النبوي اللهم ارزقنا زيارة روضة رسول الله صلى الله عليه وسلم اللهم ارزقنا زيارة رسول الله صلى الله عليه وسلم بغير عدد اللهم لك الحمد اللهم لك الحمد كما ينبغي لوجه جلال وجهه الكريم وعظيم سلطانه اللهم اكفنا بحلالك عن حرامك وحقنا بفضلك عمن سواك واغفرنا بما حفظت منك وانصرنا بما نصرت به الرسل انك على كل شيء قدير اللهم اغفر لنا بكل بلاء الدنيا وعذاب الاخره اللهم اغفرنا بما حفظت به الذكر اللهم انصرنا بما نصرت به الرسل انك على كل شيء قدير یا اللہ ہماری سب دعاؤں کو قبول منظور فرمانا ان بچوں بچیوں کی زندگیوں میں برکت نصیب فرمانا انہیں مطیع و فرما بردار بنانا ان کی صحت میں زندگی میں برکت نصیب فرمانا ان کے والدین کی زندگی میں برکت نصیب فرمانا ان کے ماں باپ کی زندگی میں برکت نصیب فرمانا اللہ نے ان کے رزق میں زندگی میں صحت میں تندرستی میں برکت نصیب فرمانا انہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم کا سچا امتی بنانا سچا عاشق بنانا سچا اطاعت کرنے والا بنانا اللہ نے ان کی دنیا آخرت سب اچھی فرمانا دنیا آخرت کی عزت و رسوائی سے حفاظت فرمانا دنیا آخرت کی عافیت نصیب فرمانا اللہ نے دین کی نسبت سے عقیدہ کی نسبت سے سنت رسول کی نسبت سے یہاں پر کھڑے ہوئے جمع ہوئے اللہ کی جو کمی اس کو معاف فرمانا لیکن ان کی سنت پر عمل کرنے کی برکت سے ہماری بخشش فرمانا ہمارے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی شفاعت نصیب فرمانا اور روزے کوثر سے جان نصیب فرمانا لیکن ہمارے بہنوں کی زندگی میں برکت نصیب فرمانا ہمارے سب بھائیوں کی زندگی میں برکت نصیب فرمانا انہیں 5 وقت کا نمازی بنانا حلال حرام کی تمیز کی توفیق نصیب فرمانا قرآن و سنت پر عمل کرنے والی زندگی نصیب فرمانا ان کی دائت آزاد کو پورا فرمانا جس کے حلال طیب واسع بابرکت نصیب فرمانا جس دن دنیا رات کو ترقیاں نصیب فرما اللہ کی آپ کے سامنے آپ اٹھائے تو کہتے ہیں لیکن کی دینی تمناؤں کو پورا فرمانا بچوں بچیوں کے نیک مقدس فرمانا نیک نصیب فرمانا صحت تندرستی والی اولاد صالح والی زندگی نصیب فرمانا جن بہن بھائیوں نے دل میں ارادہ کیا اللہ کے ہاتھ اٹھائے ہیں اللہ کی سب ان کی دعاؤں کو قبول و منظور فرمانا جن کے والدین دنیا سے چلے گئے اللہ کی ان کی مغفرت فرمانا ان کی بخشش فرمانا خصوصاً میرے والدین کو اللہ کی ان کی مغفرت فرمانا اس نیک عمل کو ان کی قبر کی اشارے کا ذریعہ بنانا یا جنت میں اعلیٰ مقام کا ذریعہ بنانا ترقی کے درجات کا ذریعہ بنانا اللہ ان کی دنیا سے جائیں تو زبان پر کلمہ شہادت نصیب فرمانا کلمہ طیبہ نصیب فرمانا موت سے قبل سچی توبہ کی توفیق نصیب فرمانا موت کے وقت راحت نصیب فرمانا دنیا میں رہے تو اللہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کا سچا امتی بنانا سچا عاشق بنانا آخرت میں شفاعت نصیب فرمانا اور کوثر سے جان نصیب فرمانا اعمال نامہ دل خاک میں نصیب فرمانا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه سيدنا مولانا محمد وعلى اله وصحبه اجمعين